زلاق سلامن مرق عن كسفن تسفاز تجبرلو وعلى بريتوريا جزء واحد تجراي بمورارن من نور هزب تجراي زجود وكلكلاتات بمنبارن من جسي تيبيا يتحسوا كم زلوا رأيتوا من تلفزيون تجراي ذهبوا عبالاتنا مرار حان سراوي تجراي عرب نصوصا يزاربوا. سلزي توعي بريتوريا تسمع معنا على مسارتون حدا مريتنا خن ملسي خلاي هزنا على مربطنا ملسي إذا كلهم توعي بريتوريا وحقة من جستي ملص نديانيرا أي ملسن. سايزي زغورو زلو أبلي علينا خالي جنوسايد ندغنا خالاي كفصم يحرز زلو مريتنا ورر تغيرو خالوتنا محدرو نحنا ناتنا هزو كن سقاين اموتن او خالي حمامن يزلو معناتي ስለዚህ تنا መጀመርታ ተናውዕ ፕሪቶሪያ አይፈጸመን سايز هاوع ፕሪቶሪያ حزنا شافز كن ምንም لمصلوጥ የለ ያው ትግራይ ያው መሬትና የተመለሰይ ተፈናቀልትና ፈቀዱ ከንዳ ፈቀዱ ጭቃ ሻፈዚ ያው ጸገም ይለሎ ወለድና ይحوتنا ሃሙ ምንም ዓድና ሻፈዚ ምንም ለውጥ የረኸቲ بحكمنا ይሆን በኻሊ ብጥምየት ብጸገም ብዙሕ ሽግራት ይኒርና አንሕና ዝልተቃለስና ቃልስ ተሓጺ ከላው ጭቃ ኮይንና ባንኪ ከፊትካ ግንት ባንኪ ምንም አይነት ተጠቃመው ዘይርከወሉ ማለት ስለዚህ ዋላይ ከፈትንበር ሓደ ናይ ትግራዋይ ሃፍታም ወይ ግላው ተጠቃሚ ቁርሽ ክረክ ባጓው ቁርሽ ክረክ አይኻለን ማለት ستراحون زي كونه دموز ناي سوي سيرفانتون اسكا حزطو يلنيا معناتي بزح كوتاس بزح نغرات نيو بحكمنا ملكا زوم دحر حمام زلو حدر حمام زلوم اكلات مدحينت باغواو كتقوم يخول يلن معناتي بسنكي وعلى بريتوريا زي مفصامو حزب تግራይ ዝኸፍ ህይወት ክመርሕ ይገብሮ በምህላው በበመዓልቱ በሰላሕታ ይጸንተሎ ዝበሉ እቶም አባላት ሰራዊት ትግራይ መንግስት ኢትዮጵያ ነትውዕሊ ክትግብሮ እንተዘይኪሉ ህዝብ ንምድሓን ዝወሃቦም ተልእኾን ምፍጻም ድሏት ምዃኖም አረጋጊጾም ፍተና 2013 ዝነበረት ተወዲና ከም ህዝብ ትግራይ ሓደ ኮይና ትዝምከት ስካፍታ ውዕል ፕሪቶሪያ ስካፍታ 24 ይትፍጸም ስካ መስዋዕትና ከፈልና ኣብዚ ኣብጥና ያና ማለት ስለዚህ ያው ታና 2013 ዝነበረት حزبون نحنا ونتنا زغورنا يا انا 2013 باعناتهم حضر تقبلنا ناتهم سواتنا ون حضر تقبلنا سكافتا مطرشانا زنبصح زل حساب انا حزنا زلنا حزب تግራይ سلام غيره مريت مليسا وعل بريتوريا حقبرو يتيلو انا احنا ون خالي شغري طرنتي صبق يخوني اي مريت يملسي هامنا غوركنا ساخ قمط يل تخوين كن هم تغادل تمطن انا ون كما عرد قنستيا علنا بقى عدنا تقاليسنا هنملسينا نحنا خنجمر سلازندلتو جنبر نحنا ولا تجمرس منم ነገር ጸገም ዝመጽና ያለን ትሞት ሞተለ ካብ ሞት ዓደይ ዋዕልና እንዘለና ስለዚህ ተዋጊና ነቲ ዘለ ጸገማትሲ ንሕጽሮ ይነውሐሎ ስቃይና በዝሕ ያኸደሎ መራሒና ኢና ኢልና መጀመሪያ ተመሪጽ ነይሩ መራሒ ተዋሂል ነይሩ ግን ህዝቡ ክጸንት ህዝብ ትግራይ ክጸንት ዓብይ ድሌት ዘለዎ ምክንያቱ ስልጣኑ ኣብ ስልጣኑ ክጸንሕ ተኮይኑ ዝመንግስት እዚ ህዝብ ትግራይ እንተጥፊኡ ስልጣኑ ክጸንሕ ዝኽእል ከምኡ ዝብል ጽንሰ ሓሳብ ከዓለዎ ስለዚህ መንእሰይ ትግራይ ይኹን ህዝብ ትግራይ ግን ነዚ ነገር ዝኽርዶ ኣለዎ ይዝብላል ነዚ ነገር እዚ ተረዲኡ ከምቲ ናይ 2013 ዝነበረ ህዝቢ ተወዲኡ መንእሰይ እውን ተወዲኡ ክቃለሲ ዝግባእ ስለዚህ ብግዛኣታዊ ሓድነት ትግራይ ዘይዳራደር ህዝቢ ዘይዳራደር መንእሰይ ከም ዘለና ከዓ ክፈልጥ ይግባእ 4 ነጥቢ ክስመረሉ ዝግባእ እዩ ማለት እዩ